السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے تساں سارے خیریت نال ہوسو، بھیݨ تے بھرا سارے ساݙے۔ تے اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد و آباد رکھے، تے خوشیاں ماݨو۔ تے سلام تھی ڳیا تہاکوں سارے کوں۔ تے باقی اساں سفر تے ویندے پئے ہیں عمرہ کرݨ تے مدینہ منورہ زیارت کرݨ دی۔ تے باقی جیڑھا ہے تساں ساݙے ویڈیو دے لاسٹ تک نال رہ ونڄو، تہاکوں پورا پروسیس ݙکھلیندے ہیں۔ اساں عمرہ کرݨ ویندے پئے ہیں۔ پہلے ونڄ عمرہ کریندے ہیں تے بعد دے وچ جیڑھا ہے نا انشاءاللہ تعالیٰ مدینہ منورہ ویسوں تے ولا جیڑھا ہے نا عید مدینے کریسوں۔ باقی فائنلی جیڑھا ہے نا الحمدللہ احرام ٻدھ کریں تے اساں جیڑھا ہے نا مکہ مکرمہ پہنچ چکے ہیں۔ سامݨے جیڑھا ہے نا تہاݙے کلاک ٹاور جیڑھا ہے نا سامݨے نظر آندا پیا ہوسی۔ تے اساں جیڑھا ہے نا اے ویندے پئے ہݨ حرم وچ داخل تھیوݨ تے انشاءاللہ نیت کیتی ویندے ہیں تے عمرہ کرݨ دی۔ انشاءاللہ اللہ خیر کرے، ہݨ ونڄ عمرہ کریندے ہیں، تہاکوں پورا پروسیس ݙکھلیندے ہیں۔ تے اے ݙیکھو سئیں، اساں بالکل ماشاءاللہ ہݨ حرم شریف دے نال پہنچ چکے ہیں۔ باقی تساں اے ݙیکھ سڳدے وے، اساں ویندے پئے ہیں خیر خوشی نال، خیر خوشی نال ساݙا عمرہ اللہ کرے منظور تے مقبول تھی ونڄے۔ اساں ایہو ویندے پئے ہیں، ݙیکھو بزرگ اپݨی کسی معذور شخص کوں نیندا پئے۔ تو باقی جیڑھا ہے نا اے ݙیکھ سڳدے وے رش، ماشاءاللہ تبارک اللہ یار، رش ݙیکھو، رش ݙیکھو۔ یار کجھ لوگ ݙیکھو حجر اسود دے اتے نا کتنا بھڑے پئن۔ میݙے خیال دے وچ ایں نہیں کرݨا چاہیدا۔ ݙیکھو میں جیڑھا ہے نا فرسٹ فلور دے اتے جیڑھا ہے نا طواف کریندا کھڑاں۔ میں ہیں خاطر جو تلو کافی رش ہے، میں کہ بہتر کائنی جو کہیں مسلمان کوں اتنا تنگ کرو، خاص کر حرم دے وچ۔ تے ثواب دے ہی کجھ درجے ہوندن۔ تے اے نہیں جو ثواب جیڑھا ہے نا لازم صرف دور ارضی تے جیڑھا ہے نا ساکوں ثواب تھیسی، جیڑھے تلو جیڑھے طواف کریندے کھڑے نا، طواف برابر ہے، اللہ دے گھر دے وچ آئے کھڑے ہیں، ثواب برابر ہی ملسی۔ تے لیکن کجھ لوگ ݙیکھو حجر اسود دے اتے کتنے بھڑدے پئن، یار اے اتنا نہیں ہوندا۔ تے پرو کنے وی تہاکوں اتنا ہی ثواب ملدے جتنا نزدیک ونڄ کے ملدے۔ میݙے خیال وچ انہیں کوں تے اتنا ثواب وی کائنا ملدا پیا ہوسی جیڑھا حجر اسود دے اتے اتنا بھڑدے پئن۔ ݙیکھو تاں استغفر اللہ، توبہ، نعوذ باللہ۔ تاں میں تہاکوں ایہو ریکویسٹ کرینداں، جݙݨ ہی آؤ، جیلے وی آؤ، اگر رش ہووے تاں تساں جیڑھا ہے نا کوشش کرو اپݨا فرسٹ فلور دے اتے جیڑھا ہے نا سیکنڈ فلور دے اتے طواف کرو تاں برابر ہی تہاکوں انشاءاللہ ثواب ملسی۔ ݙیکھو جیویں میں کریندا پیاں طواف ایݙے، میں پنج چکر جیڑھا ہے نا اتے فرسٹ فلور دے اتے جیڑھا ہے نا کمپلیٹ کیتن۔ اوندے بعد میں صرف ݙو چکر جیڑھے نا تلو ونڄ کریں جیڑھا ہے نا میں ایہو طواف کیتے میں، او وی میں بعد پچھتیندا پیاں میں کہ کہیں مسلمان کوں کوئی تنگ نہ کروں بھلی تلو رش ہے۔ تے اے ݙیکھ سڳدے میں ہݨ تلو آ ڳیاں۔ تے میں کافی جیڑھا ہے نا ایہو سوچیندا رہ ڳیاں میں کہیں کوں ایویں کیوں تکلیف ݙیواں تے حرم دے وچ۔ تے ݙیکھو کافی سارا رش ہے، ٹرݨ دا ہی راستہ کائنی، باقی تو باقی۔ تے کجھ لیڈیز فیملی ودن۔ باقی تساں اے ݙیکھ سڳدے ہو، اللہ تعالیٰ جتنے وی مسلمان ہن، اللہ تعالیٰ انہاں دا عمرہ منظور تے مقبول کرے۔ تساں ہی آمین آکھو، درود شریف ہی پڑھو ٻیٹھے نال نال ویڈیو جیڑھے بندے ݙیہدے پیو۔ تے اللہ تعالیٰ سارے مسلماناں دا جیڑھا نا عمرہ منظور تے مقبول کرے۔ تے طواف کرݨ دے بعد جیڑھا نا میں اے آ ڳیاں صفا مروہ دے وچ۔ صفا مروہ دے وچ وی تساں ݙیکھ سڳدے کافی سارا رش ہے، ماشاءاللہ تبارک اللہ۔ حاجیاں دی تعداد ݙیکھ سڳدے وے۔ جیڑھے معذور ہن، ٻڈھڑے ہن، بزرگ ہن، جیڑھے نہیں ٹر سڳدے، او ݙیکھو اتے جیڑھا ہے نا الیکٹرک گاݙیاں تے اتے جیڑھا ہے نا اپݨا صفا مروہ کریندے پئن۔ اللہ تعالیٰ انہاں دا ہی عمرہ منظور کرے، انہاں دا حاضری منظور کرے، ہر مسلمان دا حاضری منظور کرے۔ تے آمین نال نال آکھو ٻیٹھے۔ تے میں بزرگ کائنی می، تے بس تہاکوں ریکویسٹ کریندا پیاں، رش ݙیکھ سڳدے وے، ماشاءاللہ تبارک اللہ، کہ جتنی رش ہے ماشاءاللہ۔ یار اللہ تعالیٰ ہر مسلمان کوں گھن آوے، جیڑھے پاکستان ہن یا کہیں ٻئے ملک دے وچ ہن، جیڑھے نہیں آ سڳیے، نہیں اڄݨ تک جنہیں عمرہ کائنی کر سڳیے، اللہ تعالیٰ انہیں کوں خیر خوشی نال گھن آوے اپݨا در دے اتے۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں گھن ڳیا آوے۔ تے باقی تساں رش ݙیکھ سڳدے وے، ماشاءاللہ تبارک اللہ، ہر قسم دا بندہ آیا ودے، ہر ملک کنے، مختلف ملک کنے، کوئی کالا ہے، کوئی چٹا ہے، کوئی گورا ہے، کوئی کیویں ہے، کوئی کیویں ہے، کوئی بزرگ ہے، کوئی، مطلب امیر غریب سارے جیڑھے نے ہکو، سارا کجھ برابر جیڑھا نا ہکو حساب دے نال ہی عمرہ کریندے پئن، ہکے لائن دے وچ کریندے پئن، ہکے حساب تے کریندے پئن، کوئی امیر غریب اتھاں کائنی۔ تے اے جیڑھا گرین لائٹ ݙیہدے پیو، ساوی لائٹ، ایں ساوی لائٹ دے تلو جیڑھا نا مرد حضرات کوں جیڑھا نا درکݨا پوویندے، جیڑھے عورت ہن او نارمل روٹین دے نال ہی ٹردن اتھاں۔ تاں اے تساں جیڑھے آئن عمرہ کیتے انہیں کوں تاں پتہ، جیڑھے نویں آوسن انہیں کوں اے چیز دا تاکہ پتہ ہووے۔ باقی تساں ݙیکھ سڳدے ہو، اللہ تعالیٰ ساݙا عمرہ منظور تے مقبول کرے۔ باقی ورقہ ماشاءاللہ انہیں کوں ݙیکھو، اے چاہی تے قہوہ سپیشل جیڑھا ہے نا حرم پاک خاطر گھن کے ویندے پئن۔ تے تقریباً جیڑھا ہے نا جمعہ نماز دے بعد جیڑھا ہے نا، مطلب تساں آکھ سڳدے وے 1، 2 وڄے، 2 وڄے کنے پہلے پہلے کوشش کریندن حرم پاک دو چاہ قہوہ گھن ویندن، تاکہ افطاری دے بعد فوراً جیڑھا نا قہوہ تقسیم کر سڳن۔ تے کیونکہ اتھاں راستہ ہی ٻہوں مطلب تنگ راستہ ہے، اور حرم شریف دے وچ والا راستہ ہی بند کر ݙیندن، ہیں خاطر کوشش کریندے پئن کہ وقتی کے وقتی اپݨا چاہ قہوہ گھن ونڄو۔ ݙیکھو ݙو جیڑھا نا ریڑھیاں تھرموسیں کنے، کپیں کنے تے فل کر کے ݙیندے پئن۔ اتھاں دے رہائشی یعنی مقامی ہن، میکوں کجھ بندے تے یعنی محسوس تھیندا پیا جیویں بلوچ ہوون، انہیں دے لب و لہجہ آواز کنے ایویں لڳدا پیا کہ اے بلوچ ہن۔ اللہ عالم۔ تے مختلف لوگ ہن، مختلف مطلب کنٹری کنے آئے ہوئے لوگ ہن، خدمت کریندے پئن حرم شریف دے وچ حاجیاں دا۔ ماشاءاللہ تساں پہاڑی ݙیکھو کہ کتنا پرو اور اچی پہاڑی ہے، اتھوں کنے اے آندے پئن، ٹھیک ہے نا۔ اور اس دے علاوہ وی کافی پہاڑی جیڑھا نا اتھاں بلند پہاڑی ہے، تے تلو وی کافی ریڑ ہے۔ تے جیندے باوجود ماشاءاللہ جوانیں دا جذبہ ہے، جنون ہے، ماشاءاللہ تبارک اللہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ہے۔ روڈ دے کنارے تے ٻیٹھے ہیں، سنگت ساتھ ہے۔ اے جیڑھا نا، پتہ کیا کریندا پئیں؟ اے کیویں کریندا پئیں مزاق؟ پتہ کائنی، پتہ کتھوں دے روانہ ہن۔ آیا۔ کیڑھی کنٹری وچوں آئے ہن، نہ صحیح۔ مصر کے آئے ہوسن؟ نہ، مصر دا نہ، پر پاکستان دا سیب چمکدا ݙیکھ۔ ہاں، کوئٹہ دا سیب ہے۔ روڈ دے کنارے تاں ٻیٹھے ہیں۔ ڳلا بالکل خشک تھی ڳیا، ہݨ الا نہیں نکلدا پیا۔ مولوی صاحب، ݙینہہ تے کیا خیر نال ہے؟ ٹھیک، اڄاں وی 5 منٹ بچے۔ 5 منٹ کیویں؟ 5 منٹ بچے۔ مولوی آہدے جیڑھے ݙینہہ لہہ ونڄے نا، شروع تھی ونڄے کھاوݨ پیوݨ دا۔ تھک ڳئے، ساری وار برداشت ہے، ہݨ 1 منٹ برداشت کرو، کیا تھی پوسی؟ مولوی دے کم ݙیکھو۔ اور جیڑھا ݙیہاڑ برداشت ہے تے 1، 2 منٹ ہی برداشت کرو یار، جیڑھا ݙینہہ لہہ ڳیا ہے، تے ولا ہی جیڑھا ہے نا منٹ برداشت کرو۔ برداشت تھیندا ہے۔ ولا نہیں نکلدا، عمرہ کیتے سے۔ سارے گرمی دے وچ جیڑھا ہے نا، انرجی ختم۔ کیا ہے؟ اے رطب ہے نا، تساں آپ چُݨ کے چاتے۔ اچھا۔ رطب ایویں ہوندے مولوی۔ مولوی ہݨ اجازت ݙے، مولوی ٹائم کیا ہے ݙکھالیاں؟ ہاں، اے لڳدے۔ حالی کتری منٹ ہے مولوی؟ 36۔ ݙینہہ جیڑھے لہہ ڳئے، ولا ہی جیڑھا ہے نا۔ مولوی توں دھوکا کرݨا پئے ساݙے نال یا گھڑی دھوکا کرݨا پئے؟ اللہ تعالیٰ دا فرمان تے ایویں جیڑھا ݙینہہ لہہ ڳئے، بس شروع تھی ونڄو۔ اچھا، اچھا۔ نہ، نہ، یقین ہے، پہاڑ دے لہہ ڳئے۔ ڳلا بالکل خشک تھی ڳیا، الا نہیں نکلدا پیا۔ ولا ای مولوی آہدے صبر کر۔ باقی ٹائم تے ہی، ٹائم باقی بچا پیا۔ 5 منٹ ہن۔ چلو، صبر کرے نے، صبر دا پھل ہی مٹھا ہوندے۔ اور واقعی صبر دا پھل مٹھا ہے۔ ماشاءاللہ۔ مولوی، اے مالٹے کتھوں دے ہن؟ اے دا مالٹے۔ پاکستان دے مالٹے نہیں، جو ݙکھالیاں ݙے۔ پاکستان دے نہیں یار، اے سرگودھے والے مالٹے نہیں۔ اے موروکو دے مالٹے ہن میں نا۔ مالٹے دا موروکو دے ہن تقریباً میں نا۔ باقی کمنٹ وچ ݙسیسو دا، جیڑھے بندے کوں پتہ لڳے جو کتھوں دے ہن۔ تے اے اپݨا انگور تے ایہو سعودی عرب دے وے نا۔ ڈیٹ ہے جی، ڈیٹ چیک کرو، 22/4/2025 تک ہے۔ حالی ترے ہے، مہینہ بچا پیا ہے، پچھے پی سڳدے ہیں۔ اساں روڈ دے کنارے ٻیٹھے ہیں، ماشاءاللہ ݙیکھو، جوان سارے ویڈیو بݨائی پئے۔ ماشاءاللہ، تبارک اللہ۔ ساݙی جیڑھا نا BMW کھڑی ہے، اتھاں ݙیکھو۔ موسم لاجواب، موسم لاجواب، موسم ہے ٻئی ڳالھ کائنی، ماشاءاللہ موسم بہترین ہے، دل تے ایویں آہدے بس اتھاں ہی ٻیٹھے رہ ونڄوں۔ لیکن ولا جیڑھا ہے نا ساݙا سفر مدینے دو ہے۔ پٹول آ ڳئے اوپر۔ اوݙے، اوݙے، اوݙے سامݨے۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ ساݙی وی دعا ہے بھرا کوں اللہ دے ݙوجھی رن ݙیوے۔ یار، اللہ کرے مینوں ظہور تھی پوے، لیلۃ القدر رات ہے یار۔ بھلا ہک دفعہ یار دعا۔ میں کہ بھرا ساݙی وی دعا ہے، اللہ پاک تیکوں انہاں اجر ݙیوے، ماہ رمضان دے صدقے اللہ پاک تیݙی ݙوجھی شادی کرواوے۔ آمین، آمین۔ اے دل نال آکھے پئے نا؟ میں تے صدقے اتھوں ٹر آیا، دل نال آکھݨ نہیں آیا۔ مہربانی، مہربانی، شکریہ۔ ٹھڈا پاݨی پیا کرو۔ بس سندھی گئی ہوں۔ پیا، پاݨی ڈھیر۔ خلوص دے شکریہ، خلوص۔ اور پرلے گاݙی فل کیتے ودن، انہیں کنے پہلے تے پاݨی ہے، لیکن ساݙی خلوص کوں ٹھکریندے کائنی۔ او تے چلو ٹھیک ہے، اگر تساں ݙیندے پئے، چلو ٹھیک ہے۔ مدینے دے وچ آیا، میکوں جیڑھا ہے نا، اتھاں اکثر ماشاءاللہ سرائیکی مل ڳئے۔ ساݙے وطن دے ہن، ساݙے ڈی جی خان دے ہن۔ ہاں، کیا کر رہا؟ وہ ملے نہیں۔ ماشاءاللہ، پاݨی۔ اگر فائنلی ساکوں روم مل ڳئے۔ ہاں، فریج لڳی پئی ہے۔ عوام کے ساتھ۔ اور چاہیے، اور بھی دو۔ ایک منٹ، ایک منٹ، شکریہ، شکریہ۔ لے لے یار، پاݨی لے لے۔ پیچھے چڈی میں ڈال دو ایک دو۔ ماشاءاللہ، تبارک اللہ، مارکا فائنلی سفرہ لڳ چکی ہے۔ محمد بلال دولہ صاحب دے سفرے تے ٻیٹھے ہیں، تے سفرہ لڳ چکے ہیں۔ ماشاءاللہ، جوانی دی ہمت ہے، سفرہ لا گھدے نے۔ اے عجوہ کھجور تھی ڳیا، عجوہ کھجور تے کھاسوں ہݨ، تے ݙاہی تے جوس۔ ماشاءاللہ، تبارک اللہ، ماشاءاللہ، بہترین کہ بہترین افطاری ہے۔ ادا میں بلوچ ہے، ماڑا ݙاݙا قہوہ پیش کرݨا مارتے، ݙاݙا گھندے، ماشاءاللہ، خوش نہال ہے۔ اے دماغ دے بتیاں کوں ایویں ٻلیندا آندے جیویں، ماشاءاللہ، جیویں ٻاہروں بتیاں ٻلدے پئے۔ ٹینٹ قہوہ ہے یار۔ اے ݙاہی دے وچ سٹ کے کھاوݨا پوندے، بالکل بہترین ہے۔ بہترین چیز ہے۔ والا اے ہے، ٹھیک ہے، چمچ۔ اے سئیں چمچ تھی ڳیا، ایندے نال مکس کریندے پئے سئیں۔ اے سئیں ہݨ تھی ڳیا بہترین۔ ولا جیڑھا ہے نا، عجوہ کھجور ہی لاتے، سکری لاتے، خلاصی ہے، تے ݙاہی وی ہے۔ اے عجوہ کھجور تھی ڳیا۔ ماشاءاللہ بہترین۔ اے سئیں ولا جوس ہی پیش کیتا ڳیا۔ جوس ہی ݙیندے کھڑن۔ اکثر اتھاں کوئی چیز الاؤ ہے نہیں کہنا۔ اے روزے تے خود چیندے پر ماشاءاللہ۔ اتھاں ہر بندہ کوشش کریندا پئے، چلو ثواب جیڑھا نا اساں ہی کما گھنوں۔ ݙیکھ سڳدے وے تساں۔ ماشاءاللہ، تبارک اللہ۔ کیا ہی بہترین منظر ہے یار مدینہ شہر دے وچ۔ تعداد ݙیکھو ماشاءاللہ، اتھاں لکھیں دی تعداد ہے، لکھیں دی، شاید کروڑیں دے وچ تعداد آندا پیا ہوسی۔ ماشاءاللہ، تبارک اللہ۔ لازم القهوة. ادا جان ماشاءاللہ ہݨ قہوہ پیش کریندے پئن افطاری دے بعد۔ اے بھیا میکوں ݙیکھ رہیا تے میں وی ولاگ جیڑھا ہے نا سٹارٹ کرینا۔ میں کہ چلو ماشاءاللہ۔ ادا موبائل پکڑݨا کیویں ہے؟ موبائل پکڑݨ سکھا لیتے وی۔ ماشاءاللہ جوان ادا قہوہ پیش کریندے کھڑن۔ ہمت ہے جوانے دا۔ ماشاءاللہ تبارک اللہ۔ پیندے آپ کھڑن۔ الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه. مرکا الحمدللہ خیریت نال عید نماز پڑھ گھدے سے۔ ماشاءاللہ۔ اڄ ہݨ اٹھدے پئے۔ فائنلی مرکا پڄے ہیں ریاض شہر۔ اے ہݨ شہر دے وچ انٹری کریندے پئے ہیں۔ تہاݙے سامݨے جیڑھا نا اے عبداللہ سٹی ہے۔ عبداللہ سٹی ݙیکھ سڳدے ہو، پورے ریاض دے وچ سب توں زیادہ وݙے وݙے چنڳے چنڳے بلڈنگ اتھے ہی عبداللہ سٹی دے وچ ہی ہن۔ تے باقی تہاݙے سامݨے ݙیکھ سڳدے ہو، اڄ لائٹنگ نظام بالکل بہترین بݨیا کھڑے، کیونکہ اپݨا عید دے نا سر تے عید دے ݙیہاڑ ہن تاں ماشاءاللہ باقی خوبصورتی چیک کر سڳدے ہو۔ ویسے وی ایویں اکثر ایویں ہوندن، میٹرو ٹرین لائن ہی ݙیکھ سڳدے ہو تہاݙے سامݨے ہے۔ تے ریاض سٹی ݙیکھو، چیک کرو، بلڈنگ۔